ڪهڙي در جو خاندان سان تعلق آ، ڪهڙي گهر جو موتي ۽ اها تربيت آ. الله اڪبر حضرت رڪن عالم عرض ٿو ڪري ابا توهان ٺيڪ ٿا چئو، اوهان درست چئو ٿا پيا، اگر توهان جي در تي جتيون ابتيون سبتيون ٿينديون خلق کلندي، جي ڪراڙي روئندي ويندي ته خلق کلندي. سبحان الله سبحان. ڇا چوندي ته ههڙي در جو به جيڪڏهن سوالي خالي موٽي ته ڪٿي دل ٺرندي. پاڻ فرمايو امان موٽي آ واپس اچو. اها مائي ساڳي واپس موٽي ٿي پئي. پوء هڪڙا ڪم هوندا هن جيڪي تقدير جي قلم اڳ لکي ڇڏيا پر هڪڙا ڪم هوندا هن ويهه تني وٽ آ قلم جن جي هٿ ۾. ميٽي انگ اڳيان واري ٻيا لکن، ادا پنو سو پڙهن، جنهن سان پسن پرينء کي. الله وارا ڪڏهن ڪڏهن قلم جا مالڪ بڻجي پوندا آهن. حضرت پير مهر علي سرڪار گولڙي شريف وارو بزرگ جنهن وقت ۾ ختم نبوت جو مسئلو سامهون اچي ويو، ناموس رسالت جو مسئلو سامهون آيو، ڪيترا ڏينهن ڳالهيون هليون، دليل هليا، علم جا معاملا هليا، آخر حضرت پير مهر علي سرڪار اها چئلينج ڪئي ختم نبوت جي انڪارين کي، پاڻ فرمائيندا ٽيبل تي وائيٽ پيپر رکو، اڇو ڪاغذ رکو، قلم به رکو، توهان به ويهو مان فقير به ويهندس، پوء قلم کي توهان به حڪم ڏيو مان به حڪم ڏيان، قلم پاڻ لکي ته منهنجو محبوب آخري رسول آ پوء ته مڃڻو پوندو. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري مسلڪ حق اهل سنت. توجه! هاڻي اهو وڏي دعويٰ هئي ته قلم هٿ ۾ نه هجي، پاڻ اٿي قلم لکي. هنن سوچيو ته هارائي ويو، اهو ڪم ته ٿيندو ئي ڪو نه. آخر چئلينج ٿي. ان وقت ۾ ٽيبل رکيائون، وائيٽ پيپر رکيائون، فقير اچي قلم جي ڀڪ ۾ بيٺو، هو به ويٺا هن، جنهن وقت هنن چئلينج ڪئي ته فقير قلم سان ڳالهاء، اکين ۾ لڙڪ اچي ويا ۽ منهنجا سائين قلم سان ڪونه ٿو ڳالهائي، مديني پاڪ ڏي منهڙو ڪري، هٿ ٻڌي عرض ٿو ڪري ٻڌي زاريون نماڻيء جون، اچي رس يا رسول الله، اچي رس يا حبيب الله، ٻڌي زاريون نماڻيء جون، ٻڌي زاريون نماڻيء جون، اچي رس يا رسول الله، اچي رس يا حبيب الله. سڏ ڪيائين، هڪڙي سڏ کان پوء وري هٿ ٻڌي چئي ٿو راڻا! اهڙو معاملو اچي ويو آ، جيڪو منهنجي سمجهه سوچ طاقت پاور کان مٿي آ، سڄڻ سار لهي. مدد فرماء سڄڻ سار لهي، جو آئون جيان تنهنجي آسري، سڀئي پاڙون سور جون، هڪ لحظي منجهه لٽي، جو مٺا تون نه منهن مٽي، جو جي جڳ مٽي تان گهوريو. پر اڃا دل ڪونه پئي ٺري، مديني پاڪ ڏي منهڙو ڪري سڏ ٿو ڪري پيو ته مديني جا گهوٽ سڻ منهنجا سڏڙا، ڀر مبارڪ پير، هيء عاصي تنهنجي آسري. اها دعويٰ ڪري حضرت پير مهر علي سرڪار ان قلم سان مخاطب ٿي پاڻ فرمائن ٿا، اڪتب يا قلم، اي قلم لکو، ياد ڪر هڪڙو وقت تنهنجي مٿئون گذريو آ، انسان ڪونه ها، زمينون ڪونه هون، آسمان ڪونه ها، هيء مخلوق ٺهي ڪانه هئي، ان وقت ۾ الله توکي پيدا فرمايو، قلم تو ان وقت ۾ به لکيو هو، هٿ هئا ئي ڪونه، تڏهن به لکي پيو، اڄ هٿ نه هوندو، ات لک، خدا جي خلق کي خبر پوي حق سچ جي پيغام جي، ختم نبوت جي، ناموس رسالت جي. اي منهنجا ڀاء فقير درويش جي حڪم ملڻ کان بعد قلم پاڻ مرادو سڌو ٿي ان وائيٽ پيپر تي لکي ٿو ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. سبحان الله سبحان. قلم. ٿيو، خدا جي خلق جي آڏو فيصلو ٿي ويو، دنيا ڏٺو ته ان وقت ۾ ختم نبوت جو معاملو جنهن وقت ۾ نمايان ٿيو، قدمن تي ڪري هنن ڪلما پڙهيا، سڀ ڪو پنهنجي گهر. صبح جو ٽائيم ٿيو ته خلق، مريد، خادم، جماعت پير مهر علي جي لئه هار کڻي آيا. الله اڪبر! جڏهن گهر کان نڪتو ته اکين مان ڳوڙها قطارون ڪري ڪرن ٿا پيا. هو روئيندو اچي ٿو پيو. او سائين توهان کي مبارڪ، توهان کٽيو، توهان هار پائيندا. الله اڪبر! روئو ڇو ٿا؟ پاڻ فرمائن ٿا، پٽ منهنجي اڇڙي ڏاڙهي ٿي وئي، دين جون خدمتون، حق سچ جون ڳالهيون خدا جي خلق کي ٻڌايم، پر دري بند هئي، جيڪو اڳئين ڏينهن جو فيصلو توهان ڏٺو، هڪ لحظي ۾ توهان پوء پهتا هو، منهنجو محبوب اڳ ۾ هار کڻي منهنجي در تي پهچي ويو. سبحان الله. منهنجي مٿئون ڪرم ٿي چڪو آ. سڀن کي اکين ۾ لڙڪ اچي ويا، اي فقير ڪجهه اسان کي به ته ٻڌاء، محبوب جي زيارت نصيب ٿي ته ڪيئن ڏٺئي، چئي ٿو ان جهڙو ڪو هجي ته ڏسيانء. اس صورت نو مين جانا کان جانا کان ڪي جاني جهانا کان. چئي ٿو هڪ تنهنجو ساهه ٻيو منهنجو ساهه، منهنجو سائين آ سڄي جهان جو ساهه. ساهه آهي ته جسم آهي، ساهه ناهي ته جسم بت آ. الله اڪبر! منهنجا سائين جسم ۾ روح کان پوء سڀ علامتون ظاهر ٿينديون هن، سڀ ڪجهه روح کان پوء ئي جسم کي مليو آ. چئي ٿو اس صورت نو مين جانا کان جانا کان ڪي جاني جهانا کان سچ آکان ته رب the شان آکان جس شان تون شان سڀ بڻيا. سبحان الله ما اجملک ما اڪملک ما احسنک ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا گستاخ اکيان ڪٿي جاڙيان. اي فقيرن جا دڳ ئي نرالا هن ته حضرت غوث العالمين جي خدمت ۾ اها پوڙهي به بيٺي آ، حضرت رڪن عالم به سائين به بيٺو آ. پاڻ فرمائن ٿا امان بيهو، اول به قلم لکيو وري به قلم لکندو، ان قلم جي پيدا ڪرڻ وارو جهان جو پالڻهار رب العالمين آ ۽ الله جو واعدو آ لهم ما يشاءون عند ربهم جيڪي منهنجا دوست هن جڏهن به مون کان جهڙي شيء گهرندا مان ڏيندمين. اڄ گهر ٿا ڪيون، اڄ هٿ ٿا کڻون ۽ منهنجا الله جي لکيل آ ته به ڏي جي ناهي لکيل ته ڪيف تڪفرون بالله وڪنتم امواتا فاحياڪم ثم يميتڪم ثم يحييڪم ثم اليه ترجعون. الله ڪنهن کي جيارين وري ماري ڇڏين وري جيارين وري ڪير پڇندوئي يا الله اسان جي در جو سوالي آ هلي آيو آ ان جي مٿان مهربان ٿي خدا جي ڪامل ٻانهي هٿ کيا پوء نگاهه مرد مومن سي بدل جاتي هي تقدير نگاهه مرد مومن سي بدل جاتي هي تقدير. دعا گهري، پاڻ فرمايو، اما توکي مبارڪ هجي، جيڪو گهرين پئي ان کان به ڏهوڻو ملندوئي. وڃ خوش سلامتي سان زندگي گذار ته الله وارن وٽ اڻ ٺهڻا ڪم ٺهن پيا ته فقيرو توهان کي سوچڻ گهرجي جنهن مرشد ڪريم سان توهان جي نسبت آ. ملتان شريف جا پنڌ ته ڪندا هو. اسان جي ڳوٺ جي ڀڪ ۾ هڪڙو ڳوٺ آ ان جو نالو آ ٺوڙها. جاڳو ٿا، اهو پڇو مان ته وا ٺوڙها ڇو آهيو؟ چئوسين ٺوڙهه ٿيندي آ جڏهن عمرو ڪرائبو. ان وقت ۾ مٿي جا وار لهندا. اسان سڀ ڳوٺ جو ڳوٺ غوث العالمين ملتان واري سائين جا مريد ها وڏڙا. هتان پنڌ ويندا ها، اتهون موٽندا ها ته پنهنجو عمرو سمجهي مٿا ڪوڙايون ايندا. سبحان الله. نسبت هي عقيدت هي محبت هئي ته پنهنجي مرشد ڪريم سان سچي محبت ڪر پيار ڪر جبل پنهنجي جاء تئون هٽي مرد جي تند نه ٽٽي او منهنجا سائين پر سڀ ڪنهن جي مٿئون حق آ اسان اوهان هڪ پيج جا مسافر آهيون مسلڪ اهل سنت جماعت جا جيڪي به مشائخ دربارون درگاهون دعا ڪندو ڪر ته الله حسين فيض کي قيامت تائين جاري ساري فرمائي هي سڀ فيض جا بحر ٿي ڇو ته سڀن جي مٿئون هٿ منهنجي رحمت واري حبيب جو آ، محبوب جو خزانو اڄ به ورهائجي ٿو پيو، ڪيڏو خيرو مليو ٿي. ڏس قرب حسين جي ناني جو، ادا ڪيڏو خيرو مليو ٿي خزاني جو، ڏس قرب حسين جي ناني جو، توکي زيب وڻي ويو زماني جو، توکي زيب وڻي ويو زماني جو، ته به خيرالوريٰ ٿيو ڪين خفا، ائين ڪيرو ڪري اڄ ڪنهن سان وفا، ائين ڪيرو ڪري اڄ ڪنهن سان وفا، بدڪارن سان جيئن ڪئي مصطفيٰ، ائين ڪيرو ڪري. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.